زورد الملألو أيهود سقالو ومما يأمروا اجزاء كله زي هاجو بقالو زورد الملألو الملئلته كله زورد مالت قال بقالو انت ترجم زورد مالتيو إذا مستير أملاخ ود أملاخ قيتنا مدحنا يشكر السوس بيز عالمنا عنا نمدحان فقر المقلات بفقر سب كوينو كاب سمايات كاب بهاري العلونو بتحتنا مورادو كاب دنقل مارا مولادو نحن سقا بموهادو ذكرلو كم أبن مزبن مسكانا زمرلو سمنيو إذا ملكيتو إليك إليك أونتي مهاليتها قدس ياريد أما صحافة دقوا نعبيز مجمرتاسو من زورد إلو سيبوه قال هيوت يسمعنا فقراتي كم وانت أم هرقان يبهاليو هرقان منيو نمنتاي كبشمو تسيمو انتبلنا بشدشتا 214 عامة مرت كيريوس تتبهاله ناي فارس نقص نيرسالم بمورار قدعة تبزحة أوزي وقتي أدينا قدست إلاني زهنة أوتو قدس ميتا مغدس أفتي وشتين أجيتانا مدهنا يس كريستوس كور مسكال نبرمو كم صحي بره نبرا انتو خانا كنا قاتلو يقاصلو اما نتوم كهناتو اشكيمو كالي انوايات قدسان ون زريفو 60,000 زاكل حزبي اقصيلو 300,000 دما ماريخو كتم ايرسالم اقاصيلو نفارس تملسه بزي غيزه كاو كوينات تحابيوم ابدورن ابጫካን ዝነበሩ ድሕሪ 14 ዓመት ማለት ب628 بخياتهم زبصحهم بدلن ننايروم زنبر نغوس اماني كريستوس هلقان نغرو نسدما حاريات ابز صحافو زقتل عدم لكعي يصوم يبل ايوما انتي كغبر بلم اتوم حزب دما نحنا اتي عدمخات مقاقينا كنصوم الكاينا إلهم حد سومن بصحوهم حد سواي صيمهم ايوم نايجيتنا مدحنا يسكرسس مسكرنا زتماركو كريستيان مملاس هرقان طرنو تعالى مس غيريوس تواغيو اشنفو هرقال مسكر جيتنا ادشو سانو كوين جنان نغوس غيريوس مسقل استقبرلو بوتا دياقونات زقتللو بوتا بمسكوت كوينا زرايتون قال يروساليم نشتا بلاتينا املاكتم فحرم بناي منغستو كدان تقليلو ناب قسطنطنيا تملسه زتماركو حزبو دما نጻ ወጽኡ እዚ ንምዝካር ዝጽውም ጾምዮም ሕጂ ድማ ብመስቀልካ ጌርካ ካብ ዝተማረክናዮ ዘለና ኃጢአት መልሰና እናበልና ንጽውም ንንጉስ ህርቃል ጸላእቱ ተዋጊኡ ዝከሸንፍ ኃይሊ ዝሃቦ ንዓናም ንናይ ጥንቲ ጸላእና ዲያብሎስ ብጾም እነሸንፈሉ ኃይሊ ሃበና ናበልና ንጽውም ጾሙ ምስ አብይ ጾም ክኸውን ዝተገበረ ድማ እቲ ታሪኽ አብይ ጾም ስለ ዝተገበረ አቦታትና አጣዕሞም ደንጊጎምልና አለው አምላኽና ኢየሱስ ክርስቶስ ጸላኢና ዲያብሎስ እነሸንፈሉ ኃይልና ጥንካሬ ይሃበና አሜን نبحكي نهوت قال يسمعنا صكي ابزحلك موسيني يا مجمرة اسمه موسيني استبحاله المكنيات ابتسو منتاني مجمرة سني علت كان زي يبي وسي ساعات وانتي موسي كاكتما موضوع كان زي يبلا سلازي زبلكم اون موسيني يبي بوست اوريتا مدر سنايد اندابلا ناي موسي تاريخ سلازي قلت بزي مقنيات تاني مجمرة سموم موسيني اندا توهالت تزوع بتوسخ دما نبات 4 محالتي صيموم مسحالفو ناي موسي حقم تميت النباتم فصيامي زخونو غيتا مدحنا يسوع كريستوس لك كمتم نبات ابوتاتنا 4 معالتين 4 ليتين كم زصومو زستاو سلازخونه موسيني تبعيل يصوا اب اوريت زصات 24 فدي 18 قدماي نغس 11 فدي 8 ماتيوس 4 فده حدك سفر بعتها كنملكت نخال بحقيقة الهوت يسمعنا سأقول بركة يفتح لكم فقرات حواتي آمين نخلقن قال سنة يسمعنا بحق إذن حواتي دس كبل كم زيبتي قدس قالت كزرارب كلها الشيء أمو سلا زوارد إذي كابنا
ኣብ ጾም ክንገብሮም ዘለና ነገራት ንርአ። ጾም ክንጸውም ከለና ካብ ማይን እኽልን ብቻ ኣይኮነን፣ እንታይ ደኣ ኢድና ካብ ክፉእ ምግባር ትቆጠብ፣ መልካም ምስራቅ ገዲፍካ ምጽዋት፣ ምቕታል ገዲፍካ ዝሓመሙ ፍቓዱ ሕክምናን ማይ ጸሎትን ዘለዎ ወገናት ምርኣይ። ጥበበኛ ሰሎሞን ኣብ ምሳሌ መጽሓፍ ከምዚ ይብለና፣ ምዕራፍ 19:17 እቲ ንድኻ ዝርሕርሐሉ ንእግዚኣብሔር የለቅሖ፣ ንሱ እውን ንሰናይ ግብሪ ይክፈዶ እዩ ይብለና። ስለ ቅዱስ ቃሉ ልዑል ባህሪ እግዚአብሔር አምላክና ዝኸበረን ዝተመስገነን ይሁን አሜን። እግሪ ድማ ክፀሆም ኣለዎ ካብ ናብ ዝሙትን ስክራን ነፍሲ ምግታልን መኻድ ገዲፋ ናብ ቤተ ክርስቲያን ናብ ቅዱሳን ጉባኤታት ናብ ዝተጸገሙ ወገናት ሰብ ዝሰኣኑ ድንሳት መኻድ ክክእል ኣለዎ። ከምቲ ዘማራይ ቅዱስ ዳዊት ኣብ መዝሙረ ዳዊት ምዕራፍ 1:1-2 ብምኽሪ ርስኣን ዘይመላለስ ኣብ መንገዲ ሓጣን ከዓ ዘይቀውም ኣብ መንበር መላገጽቲ ድማ ዘይቅመጥ ብሕጊ እግዚአብሔር ደኣ ዝፍሳሕ ነቲ ሕጉውን ለይትን መዓልትን ዝምርምሮ ሰብሲ ብፁዕ እዩ። ከምኡውን ዘማራይ ልበ አምላክ ቅዱስ ዳዊት ኣብ መዝሙር 5:6 ንመንገዲ ጻድቃንሲ እግዚአብሔር ይፈልጣዩ፣ መንገዲ ረሲአን ግና ክትጠፍእ እያ እሞ ስለዚ ረሲአን ኣብ ፍርዲ ሓጣን እውን ኣብ ማሕበር ቅዱሳን ኣይክቆሙን እዮም ይብለና። ስለዚ ቅዱስ ቃሉ ቅዱስ እግዚአብሔር አምላክና ይኽበር ይመስገን አሜን። ይስአልና በሐቂ ጸጉዕ ዝሕልክነ ሕዋተይ ዓይና ድማ ካብ ክፉእ ምርኣይ ክንክወል ኣለና። ካብ ናብ ዝወስዱ ነገራት ምርኣይ ተቆጢብና መጽሓፍ ቅዱስ ምንባብ ገድለ ቅዱሳን ዝተፈላለዩ ኣቦታትና ዝጸሓፉልና መንፈሳዊ ህይወትና ዘበራትዑናን ዘጸናንዑናን ክነንብብ ኣለና። ዓይንና ካብ ዝሙት ምርኣይ ክንቁጠብ ከም ዘለና ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክምህረና ከሎ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 5:27 እቶም ቀዳሞት ኣይትዘሙ ከም ዝተባሃለ ሰሚዕኹም ኣለኹም፣ ኣነ ግን ኩሉ ንሰበይቲ ርእዩ ዝተመነያ ብልቡ ፈጺሙ ኣብ ኣዘሞ ይብለኩም ኣለኹ። የመነይቲ ዓይንኻ እንተ ኣስሓተትካ ካባኻ መዝሒካ ደርብያ፣ ሙሉእ ኣካላትካ ናብ ገሃነብ ካብ እትድረ ሓንቲ ኣካል እንተ ኣርየትካ ይሐሸካ ይብለና። አሜን። ቃለ ሕይወት ይስመዐልና ዘን ኣሕዋተይ ኣምላኸ ቅዱሳን ዝተምሃርናዮ ኣብ ልበናና ይሕድሮ። ሕዚ ንእሽቶ ሰራሕላትኒ ክኸይድ እየ ፍቑራት ደቂ መብርሃን ኣሕዋተይ። ኣብ ዝመጽእ ድማ ቅድስቲ ዝብል ሰሙን ክንመሃሃር ኢና ከም ፈቃድ እግዚአብሔር። አሜን። ለኩላና ናይ ህይወት ቃል የስማዓና። እሺ ጸጋ ሃፍትና አምላክ ናይ ሰሙን ሰባት ይበለና። ሓንቲ መዝሙር ደሞ ክዝመር ፍቑራተይ። በስመ ስላሴ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብን ወልድን መንፈስ ቅዱስን በሐደ አምላክ አሜንና ሓቢርና ንዘምር። ንጾም ወናፍቅር ቢጸህነ ንጾም ወናፍቅር ቢጸህነ ወንትፋቀር نتفاقر ببناتنا ونتفاقر